صباح الخير، صباح النور، صباح السعادة. واش صافا؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحة؟ نتمنى انكم كلكم تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي بغيت نشارك معكم الغدا ديالي. اول حاجه دابا غادي نمشي عندي رانديفو ديال واحد السوان دو فيزاج، نصاوب واحد اختي سوان دو فيزاج طالع في راسي. علاش لا، مره الواحد واخا ديما انا كنحب الاشياء الطبيعيه، قسما بالله عزيز عليا بزاف المنتجات الطبيعيه، يعني حليب بودره هذه بزاف وصفات. مازال نشارك معكم بزاف الوصفات اللي كنستعمل كوتيديانمون، لا لشعري ولا لوجهي. ولكن مره كنحبوا اننا كندلعوا ريوسنا هكا في الشوريوسنا يا اختي، وهكا تحسي بان شخص اخر اللي كيصاوب لك، يعني ماشي بحال الاستيتيسيان، حتى هي اللي هذيك غير ديك عندك واحد ساعه ونص وانت متكيه هكا، دوك لي ماساج دوك لي برودوي داكشي هذا، ودوك الناس هما يترزقوا صافي. هذا ما كان. يلا بقاو معايا ما تضبيوش شي. وإلا عجبكم الفيديو ما تنساونيش باللايكات ديالكم، بالتعليقات ديالكم، الا وجات على خاطركم، الا بغيتو. معناني انا كندير هادشي حبا في هادشي. اللي بغى يعلق يعلق، اللي بغى يدير تعليق يدير، اللي بغى يدير لايك، واللي بغى يشوف هكا ويمشي بحالو ماشي مشكل. انا وصلت عند الاستيتيسيان ديالي، كتوجد لا سال باش ندخل. فوالا هذه تبارك الله غير ماشي انستيتيو كبيره، انستيتيو وحده، يعني عندها اون سال وحده كتدخل بالرونديفو بالواحد يعني ماشي انستيتيو كبيره. دابا كتنقي يلا خرجت واحد السيده كتنقي دابا انايا استيتيسيان انا المفضله ديالتي. صراحه غزاله، هي قوريه عملها كي داير اختي. شوفوا نتوما وجهي قبل باش تقولوا لي كي داير من بعد. فوالا هي اللي نتاع الاستيتيسيان ديالي، لا سال ديالتها ترو بيل. Avant de le retirer complètement. Sentez-la sous mes doigts, ça fait l'épaisseur. Toutes vos cellules mortes en fait. Il y a une zone où vous l'avez senti particulièrement ou pas? Vous êtes du nez, non? Voilà. Alors, je retire les cotons, surtout vous n'ouvrez pas les yeux. Hop. Va activer le processus d'hydratation de votre peau. Voilà. Et ça s'appelle la lotion de la reine de Hongrie, puisque la légende raconte que la reine de Hongrie, en 1800, je ne sais plus combien, a retrouvé une seconde jeunesse à plus de 75 ans et a pu se marier grâce à cette lotion qu'elle buvait aussi aux décoctions. Voilà. كتحكي لي بان الملكه ديال هونغري بخي 75 عام، يعني بحال صغارت بهاد اللوسيون وتزوجات. يا اختي alors moi aussi je vais retrouver une nouvelle jeunesse, je vais me remarier. Voilà. Mais à 75 ans ça, non? À 75 ans, ben je les ai pas encore. Ah, je vais attendre. Cette lotion on ne l'essuie pas, hein, elle continue d'agir tout en s'évaporant en fait. D'accord. Alors on va passer aux épilations. D'accord. Et moi, ce que je vous propose, c'est de mettre un patch sur le nez pendant l'épilation, qu'il est temps d'agir. Hein, allez, le petit patch qui va bien sur le nez. On appuie bien pour chasser les petites bulles d'air. Alors, on voit bien où ça a repoussé. Ok. Bon. Ça va aussi.
utiliser l'élixir de beauté. Là, ce sera l'huile de massage à base de rose musquée dans la gamme Hiraflor. Toujours mon produit. Bonne détente. Allez, c'est parti, on y va. Donc celui-ci, je peux même l'appliquer sur vos lèvres si vous êtes d'accord. Pour juste éviter de passer la langue sur les lèvres. Pas que ce soit dangereux, mais je suis pas sûre. C'est très frais, hein. Et on fait la même chose de l'autre côté. Voilà, vous fermez les yeux et logiquement, vous ne les ouvrez plus. Et aussi pour maintenir l'hydratation, on met au niveau des yeux. Donc le bleuet a un pouvoir à la fois apaisant et décongestionnant. Voilà. Le petit cocktail de plantes sera à la fois parfait pour votre hydratation, puis surtout pour retirer le calcaire de l'eau. Sauge, du romarin, du citron, la lavande. Voilà, que des bonnes choses. Toujours en produit bio. Le fluide regard, donc anti-rides, anti-cerne, anti-poche. Donc c'est le plus complet. Voilà, donc ça c'est pareil, un contour des yeux, idéalement matin et soir. C'est non pas la quantité, mais la régularité qui fera la différence. Je vais vous appliquer un sérum raffermissant dans la gamme Hiraflor à base de rose musquée. Donc là, c'est la même gamme que l'huile de tout à l'heure, l'huile de massage. Là, on va activer la synthèse de collagène et d'élastine. Donc, améliorer l'élasticité et la fermeté de votre peau. Voilà, on fait toujours les petits pianotements. Ça réoxygène vos tissus. Ça fait aussi en sorte que les principes actifs pénètrent plus en profondeur. Et on va terminer avec la crème légèreté. Donc toujours sur une base de rose musquée. Vous allez retrouver également de l'huile de noisette bio et de l'acide hyaluronique issu du germe de blé et non pas de la crête de coq. Donc là, elle va à la fois hydrater, protéger votre peau, avoir une action régénérante aussi et réguler votre sébum. Et apaiser aussi en même temps. Donc elle est vraiment complète. C'est pour ça qu'elle plaît bien celle-là, parce qu'en plus on peut l'utiliser matin et soir, donc elle est vraiment idéale. Et donc pareil, on fait des petits pianotements. J'espère que ça vous a fait du bien. beaucoup. ولا يلا ساليت السوان ديالي ولا صراحة كنحس بالوجه غزال. دابا كنشوف لي مكياج كتبان هي حتى المكياج ماشي بيو ماشي انا نوريكم. Ah bah il m'en reste un. Ah super. 280, voilà. C'est bien celui-ci. D'accord. Ça c'est du bioplastique D'accord. à base d'amidon de maïs bio.
Un concept vraiment écologique. Ça veut dire que je peux commander sur le site le même Ouais, référence. la recharge après. Il y a la référence, c'est ça. هيا غادي نقيد لكم الريفيرونس نتاع سميتو نتاع السيت ديالها. Vous pouvez commander sur internet. Là c'est des glosses. بون الغزاله ديالي فوالا ساليت لو سوان فيزاج. غادي نخلي لكم حيت عندها سيت فين كتبيع دابا واحد البارفان نيت قيستو عندها ديال العود غزاله واصلا دارتو ليا. وعندها المكياج دو مكياج بيو داكشي. غادي نخلي السيت ديالها في الباغ ديال الديسكريبسيون. فوالا المهم غادي نمشي غادي نشوف شنو غادي نعمل. فيا ما نطيب ماشي يا اختي ما نطيب. من بعد هاد المساج وهاد الشيء ما قادراش يا اختي نجلس هذا نطيب والله. ملي كتعتني بنفسك كتحسي بواحد الراحه زوينه، راحه نفسيه، كتخرجي انت فرحانه والله. عرفتي عندها واحد المساج، حاولت نصور لكم شي شويش. واحد المساج واحد سيري حبيبه ديالي تهلاي في راسك، واخا غير مره في العام 2 مرات في العام. هو كونسيي ديري هاد لي سوان هكا واحد شاك سيزون، يعني كل ديريه في الخريف مرات، ديريه في البرد مرات، ديريه في الشتاء. صافي هنايا كيف ما كتشوفوا قررت نعمل شي حاجه خفيفه صحيه. ها هي الكينوا، كاع عارفين الكينوا زوينه غنيه بالبروتين. فوالا غادي نحضر واحد الاكله خفيفه ظريفه. ها هو الدنجال، وغادي نعمل له شرائح ياكو. وغادي ندير واحد الخلطه اللي غادي نصوب فيها، غادي نديرها هكايا بالبطام بالزعتر الملح الثومه. غادي نديرها بالزيت ارغان كتجي غزاله. وبهذا الفرomاج هذا فرomاج اي فرomاج دو شيف اللي كي نقدروا ناكلوه شو، يعني سخون كيطيب في الفران. وغادي نديرو حتى هذا البزار حتى هو. انا غادي نفلحو مزيان هكا. زيت ارغان شويش، الزعتر، الملح، هذا البزار فوالا. ونديرو واحد برص تاع جوج ديال الثومه. الخلطه ديالتي نزيد شويه. عرفتي شنو كيجي كيحمق بالزبيته ديال الارغان. ديروا الزيت العود الا ما عندكمش زيت ارغان، الواحد يدير الزيت العود ماشي مضطر. غير هي انا صراحه جربتها بزيت ارغان كتجي كتحمق، ما تشبعيش منها بزيت ارغان. صافي وغادي نعمر هكايا ندهنو. غنخليه في الفران بعدا يطيب على درجه ديال الحراره ديال 240 بحال غادي يتشوى بالزبه فهمتي بحال غادي يتشوى. هنايا غادي نضيف واحد الميلونج ديال الايمونتال والموزه جوج. بون الغزالات ديالي الغديوه ديالتي كيف ما كتشوفوا ها هي وجدات. صافي ساليت طيبنا وسالينا ها نتوما خفيفه ظريفه. الدنجال بالفرomاج ديال الموزه. المهم انا غادي نوريها لكم مزيان باش تبان لكم مزيان. فوالا ها هي غوزي هذا اللي غوزي وهذا ليا انا درت لي غير شريحه واحده ديال الصدر ديال الدجاج، هو كنعمل ليه 2 شريحات. المهم غديوه صحيه وهذا. من بعد هذا وسميتو عشان نمشي نبخر ندير اللحومات بزاف وهذا. قلت لهم ناكلوا اكله صحيه ريجيم شويش هكا وهذا. المهم الغزالات ديالي نتمنى ان الفيديو ديال اليوم يعجبكم ويرق لكم
ونكون خفيفه ظريفه على قلبكم. نتمنى انك الحبيبه ديالي تاخدي مني واحد لعبوس هكا اللي دفعك لانك تهلي في راسك. المواد الطبيعيه حتى هي زوينه وهذا، ولكن ما فيها باس مره هكايا نتهلاو في ريوسنا باننا نمشيو عند اخصائيين هكا ونديرو شويش ساشونج. صراحه واخا غير مره في العام، واخا غير مره في العام، احساس زوين، كتخرجي كلك طاقه ايجابيه، كلك نشاط. مهم يلا انا خليكم نمشي نتغدى، كنبغيكم بزاف، وعرفوا دائما بانكم فين في القلب. الى اللقاء. ولكن شوفوا غادي نوريكم الاكله. اوكي يلا الى اللقاء.